أزول في اللوان ثيك التار نروح غان فرنسا ميس نحنيف هذه الثوبيرات يفرغ رد ذك سباس النكي يزرين شكور ذو ذم ونتولي غطاس ذك موسوكي غاريم أدزيرين إدي بذان سيفوغا زوج ألاف وتسعتاش ذوين يتبع النطاسة كان ويد إقلاندي قسطانة متسينا على ريزو سوسيو اشكو اكين يقارن فرانسيس البوسكول لي زيدي يتفرد سكلتيس ان غلان دكوليس دوين يكثر نمشى فرنسي ثوكذوث لي تموت ان الجزائر اكن ايواثا بلا ما يتسو ازال تموت تقبليت اي ذو الاخر اي سعون امكانيس دي ثوكذوث لكين وكين ها ثقلمتيد ذماس عبان مزيان سينير امزيان زوف لك أزوف لك دار رشيد أزولوك ويدا لأختيدا ويدا زارنا كذي لولك أمزياني وشو كيد نشدا خاطر أين كيد دنيا ذاكني سمانا غني زرين من المكان ذا زقا تيكذو ذا غنغ لبلاس دي ريبوبليك الباري الحفلة ستاسم سلايا نتاسم ويعجب وتاسي دينان ويوفانا في الدواء ذا غنشيد دارتيكوسان كاقلا ثورا من بوكي دي وكنا تسهمض ذا شكيد النيض وكاد كي ولا نانا اي واشو ثد النيض ذا شو ثد النيزون جو دي تسدون ذا شكي كيس كي سوطرام ديريير تو الموفمون يا كي سيتويان لو حراك يا ثقرا دونك التمثالية كواد نسقردش نكي ذيك ذا زوارا ذا شو ثد النيض لا دغا دي لا بلاس لا ريبوبليك دي الديسكور نينيك تلمثلك دارشي تلمثي ويدي دينان نعطي ديك دينان عرضيتي داس الفرحة مقارنة لي غير ولا سا اي بي لكن اذا دوكوني تبع تيك 5 دونك اكس لان يزداني دوبي لي ديبي ويعجبني وين تخدم دارشي دونك جو جون كوراج ا كونتينيو دوكوني تخدم هاد النوع اللي تمثلت ريبوبليك تمثلت ريبوبليك فاصون لك يديو فاني ماني نو يثمر في فرنسا بلا البغي لكن بالك يزرع نتاسيك تبعنا تمثال نتسرثيث نا تمثال يمارس نتسرثيث نا يمارس اللي كتنا في زفن ومبان زرانا كني دي شهر من جوان يعدان تسايد ان كونفوكاسيون سيبر كيميناليتي تروا جور افون مون ديبار باسكو جافي ان فول لا دي جي وجا روح فرنسا يسدسني من سي العيد كان العيد سلاس كان في السنوسين العيد دونك سي جور فيي دوغ على الخميس نقارو جور نقارو جور دو ديبار هي تاسي دينا لي زافوكان لي ديفونسي دو روات دوم يوضني دوك الخبار سي وسي بلي باني قال الحبس باسكو شحال هيا سوسي عليا قال الحبس وفند لوكازيون قبل كنت بدو ندير لي زون بريزونمون دي ميليتون باسكو لا بروميير فاغ منها في العالم وفنا هي مازيغ دمنت لو 21 جوان نيك اللي غيمر من ديبي جوان وانا قرنا في اتنت لونيتي ناسيونال لاكوزاسيون سوي ان ميليتون اكتيف دو ماك سي سكو سي سكو ما دي دونك انور كان زران بلي تبروا لي غارد المسون الماك وكون اللي غافي ديني هو وكون تي ديني غافي ديني ستور زنتيت مور لي غارد المسون الماك دونك اش تاكي زران مينيتني ايفيدامون سهلاس سهلاس نيتني كل ما قبيلي اس ما بغانا ثاوي نون جوستيس ما بغانا تون بريزوني زمان الناس تنظن ان اكوزاسيون تاكي بور لو فات كي لي كابيلا اش تاكي عاش خفيد مام دير ديبا تيليفيزي لينا بور كيلكان بوفوار برو اسلاميست اسما ديال الزافيك يسهل اسمني حكي اكي سيرني داخل تموت في القبيله كتزبرك ياكوزي شويه نسي هو قرا السنه وينو قرنتني السيبراتيزم دونك في هذه المرينو ذا ايفيدامون ذا سمي فهمه باللي ناني باللي خمني دينيستيان اون انتردكسيون كي تيل تيريتوار مي كيفاش فاض هذا التيريتوار دونك زمي غاد ولا غاد مورت باسكو مو غاد عاد دير سي الحراش اي بي نورمالمون هذا بروغرامين 35 دي لا جوستيس اي نو خديم لها تجيني علقه اكني علقه بيت دون لو بوت سوا دونك قبل غاد ولا غاد روح الحراش نلقي بعدا ديال خوفني ميلان ابي جنات غوم ديال خوفني بالك تغلط دونك سوال بوينا دونك كنت على القض زياده شو طلبني عليك ايفيدامون كون فيغ دي مالي نوري في مورث فرنسا وذاك يزال توغالين بور لانستون زميرة على دوغالا وكاين مساعدة دو منو ماشي دروسي ساعة داري سما فوالا كم سبط لي دونك سي ولاد يوسف دقيقة زايدة سنتفكا لو كان يتفندق
وقال نارو من نور امن كم مليار لان كم ثيار ضي وين غير حمس ولا شو غيريف باش تقبل بمشكل نروح على صدار نينو على غرسن وتروح على صدار نينو هذه اللي غادي غاس اللي غادي برا مي لا توجور هنا داوير دونك بي غادي ديكوفري ايفيدامون قيم هذا بي غادي ديكوفري لا سين ميليتونس ذاك اللي يثمر في فرنسا اما لي كوليكتيف اما لا بلاصه كي دي بوبليك كاش ولا داخل خما كونستا دون اني دما بالك اون فوا وما اوبليجي دما لا بارون دو فوا J'ai jamais pris la parole sur le Hogot, je constate, je fais mon travail aussi pour le site que j'ai créé, l'avant-garde d'Algérie. Donc, d'ailleurs, demain. Puis, j'ai constaté beaucoup de choses. Je constatais que Dina, autrement, une critique, soi-disant objective et le mouvement d'acquis de la diaspora, hein, et je pense que c'est le même problème ailleurs, au Canada, aux États-Unis, ou les même d'acquis de l'Europe, ça a un autre problème, les collectifs, les démocrates, اكس لا ديفيرونس كي لان داكوكس شتو كوغلا انا كاز داخل الميرما كي ديموكرات اكس لا بروبليم اكزيستونسييل سي دي جون خدمنا طاس نتمثال ريزيستين الكومبات مي راهي الحل تدخل يسن يونيتي خصيت يونيتي يفل با سو يفل با ان كونفيرجي لي لوت اكي او في لاجين طون تاع كوليكتيف يقوى يجهد باسكو دي لا ديسبورا عندنا ديما خدمنا على الانترناسيونال وديك لان دي لا ديسبورا خدمنا خد اورغانيزي كان لا ديسبورا ديك ديسبورا وسوا لنا اد اورغانيزي ويدي لان دي تمور ويدي لان تمور فلان ويدي لان دي تمور ديك زوينه اورغانيزي وكذا مزوارو اي بي في غد موفمون كي اسلاميست كي رشاد يخدم ثوا غيث يوظف العباد تريونين ماشي باش كنا اورغانيزيون اون اكسيون مي تريونين كومون ايفيتي راشدك يو خاصنا ندير الوحش اي بي الكونستا يخدم هادينا دي دونتيفي هاد مام لي ميليتون كاين راشد دينا ولا شطاس نمك جهد نمك قوان نمك صوضن سرسن فيت سرسن سرسن فازاي سرسن خاف واحد 20 ولا 30 دو كوليكتيف دينا او كل باركور اكس عندنا او كل جنتنا خدمنا خدمنا سن بلو نورمالمون تقبلن لو ستاتيكو ce matin le mouvement Rachid c'est le mouvement des frères musulmans qui font c'est gomous c'est l'international ikhwanita qui est musulman au miqaran mu'tamar umma ki et oui dit tamnen sin salam dit tamar khamna le monde arabe nanak umma wahida yuflu yuflu umma c'est mak le monde arabe lukni y compris l'Afrique du Nord y compris lukni hasna rak ban l'unité du monde arabe y compris l'Afrique du Nord Zaïre le Maroc Tunis on a connu on s'en arabe mais aussi c'est le projet islamiste donc tfen le hukm l'islam politique donc évidemment j'étais qui le mouvement qui est mais j'étais ça que ta montre discours il est très organisé ça a كان العباد تبان ذكر ديما سنه مزيان قطن لي ساعنا المدفع المدفع نسمى دينا امير ديزا دنيا اسمها ريب اوري في وفي وصل بعض في وصل بعض في وصل بعض نادي هضر في اربع ما كنتذكر الجيريك دونك ساعنا المدفع بزاف ساعن لي ميديا راه المغاربيه اللي خدم الناس دا بري ديزاني ديزانيست المغاربيه تاكاس عند ان تيران انا قلت بلي المغاربيه تصوب لان دي بروجي المغاربيه سي كو تكس كادير سي بلونشير ليماج ليماج نالفيس سي كوم سي الفيس وين غارا غارا ماشي الروس ماشي الفيس غنغان لي ميليتير لي سيرفيس سيكري غنغان يصوضن قنعا اون بارتي لي شمور في الجزائر بلي لي زيسلاميست اون غينال سي دي فيكتيم ماشي تكوك يسوع هذا المؤمن رشاد كي وصل دور ميم موتيب كي قال بلي لي زيسلاميست اون غينال راهي غير زيسلاميست اون غينال باسكو لا ديريكسيون المؤمن كي او سي دي زونسيان الفيس اي كومبلي دي هنا لا تيت بونسونت الناس هنا امبليكي باسكو قال لك نكون غيره مي وين يسوس من في ثمن غيوت وين كان في ثمن غيوت سادير كا لو كان دي لورغانيزاسيون لي غاسيون غاره تو بوسنس ينغى اما كان علي بالحاج وري نغاره عباس ما دير نغاره مي ديفني لي بارون ديفني لي بير دو دوغم اسلاميست الوهابيز في مصر ديالك سي غير سنقرني غير 40 القرون الرفيع دونك مي شني لو بروميير ريسبونسابل وين يضرنا في المساكر اللي قدام دينا هنا كي قرا كون غيره باسكو نتي ديالنا ديال لافير لي جورناليست اساسينا دي جورناليست دار جاوت سعيد مقبل ان ديسن كي زون فاس دي مارتير سون كارفوس ماشي لي مارتير نكونيس نرم دي مارتير دونك نتم وريت سروالا لي جورناليست يموتن دونك اسانيتيك تفنا موسلوكي انا دكني اون كاسكيت بوليتيك او ديموكراتيك كي بي يظن هذا رشيد لو بلو غران au début في المغرب اللي لوبجيكتيف سي تبور في الخطا سونيكا باي فهم على نشتكي اي سي لا ريزون بور لاكيل اي جان الى فال فير كور دونك يفالي بارلي بروندر مي ريسبونسابيلتي باري باسكو زعما بلي ماشي داني يستاهلنا فانا ندوا على كل موسو كيفاش خدم ندير في لاس ريبوبليك كيفاش خدم في الزربي سي با فاسيل سكن دي باري مقل ديك مورث ونسليك على نيفو دمام الفمورا اوكسيدونتال
la justice, le pays de Taroua, les institutions même sécuritaires, les islamistes, c'est un djibra, c'est un djibra, ou tu m'as dit. Donc, ils prennent donc un discours démocratique, parce que le wahhabisme, l'Arabie saoudite, ça marche plus. Les mouvements nés violents, c'est-à-dire les mouvements terroristes, ça marche plus, ça n'a pas donné de fruit. D'ailleurs, dans le monde entier, nos organisations et différentes. Le wahhabisme, généralement, de la violence, donc de l'islam, aucune des organisations terroristes, donc au fait, de le pacifisme. Le pacifisme, quand c'est le projet qui est qui déclare le monde arabe uni sous l'égide de l'islam, et puis comme loi fondamentale, c'est l'islam politique, donc c'est l'islamisme. Donc, au sein de l'attaque, il y a un sens de la démocratie, soit du pluralisme, soit de la diversité, soit de vivre ensemble, mais en même temps, magnifique. Là, je suis organisé un acte démocratique et progressiste. Les partis là, les mouvements là, oui, le pouvoir, oui, parce que Saïd Saadi, depuis le début. Depuis le début, c'est-à-dire des contributions pour démasquer le projet qui Rachid Dati. Il avait raison dans tout ce qu'il a dit Tout à sur fait. ces voilà Amir Lafa. Vous venez d'un seul discours, c'est-à-dire, de la société, qui est dans la question de la parole des républiques, à la fin, surtout des mots de la Kabaye, mais tu sais qu'il y a des mots de la même en dehors des mots de la Kabaye, c'est un débat. Mais le problème, c'est que toujours l'animaoun, même si vous avez la famille, même si vous êtes démocratique, l'un dernier, vous dites qu'il y a un fous parce que c'est un théâtre, c'est le Saïd Saadi, ce qui est plus grave. Je veux dire, il y a des démocrates qui sont dans les progressistes, mais on s'avance à la parce que fous, c'est une fous d'unité, ou même dans des contextes de lutte. Parce que tout simplement, ça a fait un doute de la fin et il y a même une wiki qui fait un café. C'est un problème qui est bon. Donc, voilà, ça projette ici. Donc, au démocratique, le pluralisme, mais de temps en temps, rendons. Sur un projet de ce qu'il y a doute, mais pas vraiment. Mais je vous fais un mal, c'est organisé, un démocratique, soit des partis, soit des mouvements, soit des organisations, sur le terrain. Sur la zone, les faiseurs d'opinion, où il dit que ça a des idées fictives, où il dit que ça a des masques. كيف ناس مرزن اتنس مسخن باش كل عيمه دوس السنين راس السنين كان ين اثنين ين اثنين الرو دونك ابار اشتكي يزون جوي سور لا فيبل كابيل كابيل يوغال زيغلو الناس درجات العالي قرنك باللي سعيد سعدي اني راديكاتور ان انتي اسلاميست قبل باسكو هنا قرنا لو بروسيسوس ديموكراتيك واش قرنا البروسيس الكتورال Alors, c'est la démocratie, alors, c'est le hangar voté, mais il a voté une fois, une dernière fois, après, Erdogan Khalifa, c'est fini, c'est avis, d'ailleurs, Ali Belhad, le Sénat, qui parle, que jamais, dernière, Belhia, c'est une fois, une dernière fois, la rassouffre, en as, la vie d'une, de ses cars, mais il a eu un, il traite l'islam, derrière l'Ali. Il va chercher à changer, il va chercher à changer. C'est qu'il a fait la fin, là, c'est qu'il a eu un, mais il a traite ce, soin, un diri, mais tu l'islam. Il va chercher à changer de 5 ans. Ça veut dire qu'ils n'acceptent même pas l'alternance au pouvoir. Il n'y a que c'est qu'un des semaines à temps de jouer. Mais il y a qui, de lui qui a l'air, il faut que le thème de l'air, de lui qui soutenait une grande démocrate au détriment des démocrates et progressistes et des militants. Mais je peux le dire, il faut aussi bien, c'est le monsieur qui a l'air de Saïd parce qu'il faut m'attendre, c'est même un jeune avocat, parce qu'il vend des films en français qui s'est un discours d'Ali, qui s'est dit, il y a un leader qui s'est dit, il y a un leader qui s'est dit, la démocratie, l'ouverture, la pluralité, la laïcité. Il y a un leader qui s'est Donc, il y a un docteur Saïd Saadi, qui de l'arrêt du processus électoral, qui est éradicateur, qui est anti-islamiste, mais يحمل لي زيسلاميست انيس نو ولا قراص تحبس ما بروسيس الكتورال لا بروسيس هذه يكمل يتغني حاشا في اللسان يتغني حاشا تقول هو الله يتغني له ناس الناس درجات العالي
ما ساعي ساعي دي ريف وراك الا قاعد تفهم انت راه مليون الناس لو كان سني با اكسبلواتي ليماج ديال الناس اكسبلواتي ليماج ديال الناس الناس يوغال ترغاز يوغال سان روبير يوغال سان ستان غران ميليتون زمر ما حفظت واش الناس بالك كتحفظ زمر تنتغني اي بي واي قراك القبائل ديال دي الناس شوفونا نهار تنظور القبائل الاحرار القبائل كل ويضر الجبار كل ويضر الكبار كل ويضر كلش القبائل كلش اي بي روماركيا بلي la plupart, oui, ils n'ont pas malheureusement à cause de travail. Malheureusement. D'abord, boss balzor, comme il parle, il dit un boss balzor, donc il est dans le pouvoir. Généralement, dans les autres régions, car là, il y a les autres régions, parce qu'on est généralisé, qu'il y a des régionalistes dans lesquels je suis allé, donc moi je le disais, évidemment, à Moussoua qui est au Douf, il est là. Mais Rachid Dakour, il est dans les autres régions. Il n'y a pas que ça. Rachid, le pouvoir, dans la capitale d'Alongit parce que c'est le fief des luttes démocratiques, un problème auquel il est destiné parce que d'ailleurs, il y a une culture militante, il y a une conscience collective, il y a même une conscience collective justement, il y a une autre conscience collective. Donc, en ce cas, le pouvoir est organisé, surtout, mais il est organisé autour d'idées. وكوكي دا بروبليم دي سيني دوين ما الا دوك لو بدون سام مسا ما بروجي سام دي زيدي تو دا بروبليم دونك هذا في المرش القبيل لي اسلاميست ظن بلي امبوسيبل تفن تموثينا ما الا وستنا رد الضوء ظهر مسن الفرسن تموث القبيل ظن بلي ابروجي امبوسيبل تفن تموث الجزائر ولا قد زرت بلي دون سو جور دو سيتياسيون لعيبه دو زينرا كزرا كومون سا سباس ميم لي بايور دو فون انترناسيونال هذا الاخوان المسلمين كي المؤتمر الامه de la Tunisie, Smith Carré, la Tunisie, ils ont mis le paquet à fond de l'Ardan, de Ranouchin, tous les frères musulmans, à Smith Land, l'Égypte, mais ils ont mis le paquet sur les frères musulmans, l'Égypte, y compris, donc, Morsini, en Libye, le CND, à Kilitranaka, à Timoura, il était tout le temps des frères musulmans, ou des ethniques, c'est au Nilotan, des Chemin, des Chemin-Ardina, des ethniques d'ailleurs, du Saint-Ouran, وما زالت عندي عداوين لي مازيغان ميم دي من لا جون ليبي باسكو لي مازيغان ديال مالا جينارا كنت لا لا منا لا لا زواد نبغى هاكا نيتا امازيغ ان ايتا لايك دونك لا لايسيتي دوك منو كيش تاكو كي ديرونجي فين دونك بغا لا داوين تمول في القبائل اي دونك لي فرين ميزيرمون كي زون مي لو باكي تسمى دينا الباكي سا دير ميم يدريم لي الموفمون كاين رشاد لوبجيكتيف بريميي هذا وين تمول في القبائل تموت قبيس كلاخ سكركاس اذور كو لي ثنيا كنا غطفن لا ريجيون تم زوارو ثلاث محون انا محون تموت القبيل سكر هاش نبوت تموت القبيل باسكو لي زاني 90 نايل ديريكسيون سي مازال فان تحسيف تنسى جان تصص الناس نقرا الناس شوفونا نعاق نضر جال حمد انا لا تخمم من فلانه لا تقول فلانه داير هو تخمم من في بورت الجزائر داير باسكو لي ثنيا سي او كي ابل وميقار السلوغون يسن يسقط النظام يسقط النظام ما كاينش جميل التشفير انا كاينين لي اسلاميستي تيتغني سكمي في دير لا ليت داك اون دوار دو لونيفرسيتي اون 2011 اه لي اسلاميستي تيتغني انا كيسقط النظام كي نقول لك قال شونجمون راديكال دو سيستيم سي كي يسقط النظام كي يسقط النظام كي دير يسقط النظام كي دير واحد ديزانستيتيسيون دير واحد لي فوندمون ني عجبني الحال باسكو ني بغانا نوتر بروجي ني بغانا الخلافه ni nous avons une relation d'un État, des institutions, un gouvernement, et puis le Khalifa, c'est l'islam politique. Donc, tu as ce slogan, même si c'est État civil non militaire, ni militaire. الميليتاري كيفاش تكيو كيعجبهاش الحال اللي ثني باسكو كاين قاعده في السيستم زواروث واللي غير شنو كسن البوفوار دي زاني 90 سي لي ميليتير مي اسكو لوكوني لوكوني غير دي غران دي تلمس ساندويتش انك سوفرين اي سي ريجيم ميليتير اوتوريتير ديكتاتوريال اي سي لي اسلاميست كي اسان كاد غاس كان كاد عاد ساكي ضايط ميليتير نو ني ايتا ميليتير ني ايتا اسلاميست باسكو اي سي دي عداون توكدوث اي سي دي عداون وكدوث Ils sont des dictateurs, ils sont des despotes, ils sont, de toute façon, ils œuvrent pour leurs intérêts, mais jamais les intérêts inaugurent. Donc, à ce moment-là, le constat qui, là, c'est mon constat, et nous avons demandé à la République, à la République, à ce niveau-là, de décider à demander la parole. À mener comme il y a, de choisir. Il y a un canet, maintenant, voilà, donc, on a vidé le contenu. Tu vois, là, c'est vrai ou là, parce qu'il y a, mais c'est vrai ou là. Zi, ismi, dans le mouvement, on s'est au moins. Zala, c'est pas vraiment du contenu, mais quand même, il y a un contenu, il y a un petit contenu. Il y a des chouïas. On s'est rendu à la deuxième république.
نقاري ترانزيسيون ديموكراتيك ناسيت مثلا في الوشا شما تقيم دي خاوة خاوة من با خاوة خاوة ولا شيت ناس تقيم دقينا في ناس المياه المياه ليبيري لي ديتوني ناس مي سا بور ديفيرونت ريزون ناس باسكو لا البوفوار يروح الى اكسونتوي لا ريبريسيون يقر العباد على الحبس انا ميت غير لو سونتر داتونسيون دو تو الموند ليبيري في جينا لا فيت اون افون تي جينا عندك حاشا في ليبراسيون دي ديتوني ناس يا باك سا لان ولاد اس واس اكني درنا في نديني كلان ديمينو ديني كلان دكولينو تهضر في لو دوزيام كورون لي ناسيوناليست كونسيرفاتور ويكيدي ايديكيدي شنو فانا كان الشوفينيزم ناسيوناليست كي يغي جينرال وزميرا نهضر وزميرا كريتيكي جالسين ودي دي قام سيغ لسول الدرابو الجزائر دونك لي لو كونيس با الدرابو مازير ودي كيقار لا سول ريفيرونس نو سي لا بال دي برومي نوفمبر دي قام لا ليتا ديموكراتيك سوسيال سو لي برينسيپ اسلاميك دونك الكونغري دو لاسونال و تصرو كونينا راه ودي دي ودي كحمل هذا بلا نزيطو في التمركزات مي وين مي فرحات بس فرحات مهني ديريث فرحات مهني ديريث مي زيطوت وين فرحات ديزا ديز اسلاميست من رشاد دريغاز النهالي دونك لو كور كي غادي ويناكا لاني يخدم ثواغيث باسكو نا با بيرمي الديبا اي نا با بيرمي الديبا بار سون بوبوليزم سي ان كورون بوبوليست اي خدم دكنا ثواغيث يا هذا التروازيام كورون دو لانترفونسيون ني بلي ادراشاد رشاد اكني وتسامع ناوند ايزون جوي سور تروا كيسيون لا ديبوليتيزاسيون دو موفمون كاسي تو سكي اورغانيزي ديموكراتيك اي بروغريسيست او ثن ناس لاني كثن دي ليفيزور دوبينيون ويكس عن تيكتي وين ويكس عن اول ويكس مرن اول سن فيوض هذه الدوغ لا سوسيتي بلا كتني تجينا ديري ريالمون ان ديبا اون اورغانيزاسيون استراتيجي ان بلان ناس اشتكوا كذا دونك كيفاش كان ديجا ودرا رشاد هاد رشيد تفكر دونك سليغ ديال الكفار كافر الزنديق اكل لي سلوغونين كتر فان ديش تشان تفكر يكر وحي حياة زوج تشد الدنيا اما كنا هاك مش دابا كيفاش نتذكر الدير هذه نادي ما درس مو سان كان وراش انت السيست كل قريق شو في الملاح كاين انت بالله سمور تنسى عدا ويصلح الناس يعرفوا يرحم كاين قريق شو انت قشوري نقرا راش ناقشوا يقشوا انت ما تقش شي نادي نقرا قريق شو انت قشوري اي درس مو سان ديال قشود قشوري ديالنا دي قبيليين دورني يلو كان لا وحدي يعني هاد الثاني يرسني درت زوج ديالنا مخدم يعني كل اثنين الكثنة راني اثنين ماشي اثنين كافل ماشي اللي مو برسني كافل ديال زر اللي مو برسني تخلي من داري بيبليك السنة كودينا مي جامع دينين كيني نراشيط تزر لا استراتيجي خدمة أصلا بقى براشيط الديسكور ذي زاكسيون خدمان أسني فضح عندك لما سنسمي خمال الكونغري راشيط داكي دي باري روح نوكر دينا فوتين دوك زيطوت دينا فهم الضوك إبي شاتوني نال باري بارتي كابيل سوكتو القبيل إبني حمل القبيل قصد بلي دي رشيد داكي سمس داري بيبليك اكيد يقابل دي رمزيين تغمزيين اشبو بسرع بيان قبليين تقبليين اكدي سخسر مبالك اكدي رقمان قرنا كي غان رقمات داكي اثمقرا ثفاتي زي وزو اثفر جاية اثفاتي زي فجاية اثفر انتو بيرس اثفر غان نلات ورثيلا نصدر لكابلين سطيف اعطاسي دي تشكي عن اسكو سيدي فري بروفي سيدي فو بروفي ايه زعما بور دير بلي ماذا القبائل ماذا القبائل في القبائل يبنى أمر أشوف كيف نناقش شو خدمان دوك شكي عند الحراقة طول الحراقة ذاكي الميزر يعاشن بس تفكر ذينك يا وين لأنكين يا سكيت جر الشهر شهر ما شهرين أين في هذا الخدمة يبي ويدي نقد شكي عند تقريسين تقريسين أقول هيفا دبوي الديبي دو لا دو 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 موف ماكي نيثني دري ببليك ونكرو كليكس عن الديسكور جينيثن أشنشكان الحراقة هاكي خدمن اسني ظهر دابور ولاش الحركه هوروزمون ولاش يثن وين تسس سو طومبور اي تو تي سناف ما هوروزمون دور انديسي يقشودن تقشودن قلنا ديالنا قبيليين وانا هاد التشانيين اي فرانك بعد ني غاس جي بوينت دو دوان اسمي كي بغانا ريكوبيري لا كابيلي وانا غادي ريكوبيري كانا كابيلي فهما ديك الكاس سناف وانا داوي تمر في القبيل وفكنا خدمنا شغل لو ناس تاع حبيب نسن نوغال ناكل كني دي حباب الحباب نسن بينارمون لا قاعدين ما كنت غاف تندي لا وني نخني غاف تندي لا وني دونك اسميس نتسبك نادي مانيير جينيرال ولا لا استراتيجي نسن وروف كناد لو بلان ماكيافيلي كنا داوي تا مرت القبائل انا هيكرو نداول دينا مي منا من عقد دنت دي ورا اشترى شنو يعني
mettre la sortie de la République. Parce que je crois la pression, donc dans toute cette histoire, j'ai pris la parole, un constat. Donc la parole sur la place de la République, débat démocratique. تشاني يدينا دوما تسفير لا بارول عياض تو الناس كانوا الناس يا ذكرني كان طالون طالون لايفات هاك لا بوند ني سناو كوكو تتسد هنا لا تيت بونسون تزيد طو مرديزات تبدو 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 ما ديري سي بوردو ينسى او باند بدل ديني كرومون نكيني ولا غل ديالاس ولا دول جينيرال توفيق زي طوط الناس اللي وذا بيحنا كاد دولاري دي بروسيس الكتورال و 90 كيلو لا نقولوا لهم كنت رضا ترى سوا غير كي غنم دي لارج بروفيسور سيليكتور على يد رفات تي في سيريك راديكاتور ميم دنا دنا دايمين الكره عرفني هادو سي مقرط هاد سي مقرط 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 وبعد لي زاتاك اي تو مي اوروسمون جينا خاتيدس يا يو يا موفمون سوليداريتي انورم بكوس الميغارو كي الموفمون دابور الميغارو كتصور ليستوار هكا Il y a un mouvement de solidarité énorme, c'est-à-dire individuellement, les mouvements, soit de la diaspora, normalement les Mouf, évidemment, il y a un communiqué, l'APICA, l'UIRK, même le Makanabad, et puis il y a une prise de conscience, les Mouf, il y aura le sujet qui est l'islamisation du mouvement, on a racheté des kikbans, les Mouf, l'Akbaye, mais qui ont que c'est un sujet de débat. Est-ce que c'est un sujet de débat? Ils ont ressenti ça à la mettre qu'elle guerre. Déchaînement. Déchaînement total. Le canyon fait un bel canyon. Le canyon est un bel canyon. Le canyon est un bel canyon. Tu vois, c'est un bel canyon. Mais je ne sais pas si tu as un bel canyon. C'est très intéressant. Ça a été un bel canyon. Je ne sais pas si tu as un bel canyon. دولا قرار فهم الوقت تيدي غادي توالين الشغل اللي مشيت امكي تدو تاكيد النيض يا دي جان ليسبوار كاين ما توالى كيكير الى المزيان امكي تشيني مزيان ام ناث عثمان بسالم لافو كان يدو الضرب ما توالى بغات حمامي يجي ادويه شبايا بيتو غير القبايل كما سنتفاقل لامبورتونس دونفوايي لو شون ميدياتيك قراتي دو كير القبايل اللي سون طاب سون سور لو شون ميدياتيك هو خنيطي دخلت ان ديسكور خمن 30 لايف باسكو فقط et les réseaux sociaux, faire les YouTube, les télévisions, et il y aura le rachir, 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 le les menaces indirectement et même du niveau où ils préparent le haragat, les outils de mousse, c'est comme ça, c'est leur méthode. Mais les nous, les Arabes, les gens de l'Arabie, dans la Chine, c'est 2001, c'est 2011, d'ailleurs, on connaît la génération 2000, dans la génération Moussoul Arach. Quelque part, même si nous avons même la graine du cartable, donc je suis assez à l'air d'une primaire, nous avons l'environnement, l'environnement souffrant sur tous les plans, économique, social, politique, nous avons toujours on pointe du doigt, nous avons le pouvoir, nous avons toujours le pouvoir, nous avons toujours dans un environnement très hostile, et puis il est très hostile.
On est chercheurs d'Arachid, qui a bloqué 3 ans. Malgré les commissaires, les gendarmes, les accueillis, la région doit être finale. L'échelon doit être déminale. L'échelon doit être finale. الثورة بغى نعليك الدوغان سوذ من نظن وقت فن وقت درني زاني كتربان بشي المرضينا دوك مازال النار مازال العش ديال الخوف مازال نريق الاكسبيرينس نساعد تاني فرا ميزيلمون ما قراش واخد من دي تونس سميت تفن 2 زوني ما قبلها في بدلن 2 زوني لا ميم ان موفمون تيرورست هنا وسميت سي موفمون تيرورست نيالا باسكو سا عن لو ميم دوغ لو ميم بروجي بوليتيك ومسامنا راه كانس لي مويان وي غادي يوصل السلاح نسيب لي بعض غاين ستيكركاس اي ناس ناس نينين مقراش وقدر ندي تونس دي مصر يا راه اون بلوس تفن Ils vont décevoir le peuple dans une expérience Zefna. On va l'affaiblir psychologiquement, on va l'attaquer, on va le cerner. La cible, c'est ce que je fais. Et ça, dans une semaine très difficile, mais la République, on se manifestera, on va le faire. La République, c'est le bonheur. D'ailleurs, ça donne la journée de nous justifiée. Donc, ils ont pris un sacré coup et se justifient. Pour la première fois de la place de la République, il y a 2 personnes qui se sont assumées autant qu'à la chaîne pour expliquer le parcours, pour déblayer un idéal. Donc, le discours, il un discours de 5 à 10 minutes, donc, il a chamboulé l'équilibre né et l'un des républiques. Il a remis sur la table la question d'islamisme et la question de la chaîne qui se cache derrière le projet démocratique. Et ben, nous avons ce qui est bien, parce qu'on sauvera la vie. Mais peut-être, j'ai libéré la parole, quand par la parole, parce que l'aïvat, l'aïvat déserté la République à cause du populisme de certains, d'ailleurs, c'est les alliés de Rachel, et l'islamisme de Rachel. Ils ont déserté la République. Donc, on a libéré la parole. Si on a la mobilisation, on a dit qu'il y a une jemaat de la République, et on a dit 5 minutes d'ornée dans le rêveur, donc il y a 2 banderoles, et bien, nous sommes dans la manifestation le 5 juillet, le cas de la manifestation, plus nous avons un slogan là, état civil, ni militaire, ni islamiste, évidemment, je suis dans le rêveur, avec nous, nous avons un cas de discriminer, mais il y a tellement de quoi, je veux, pour se mettre là, on marche, on a des slogans là, et là, mazal, ce n'est qu'un début, parce que justement, les islamistes qui, y compris Rachid, ont le pouvoir. Ou la Karouka, c'est un soussement, on va s'affirmer de plus en plus, ou à Moussou, à l'Ikmel, ou à Nourouf, un style ni militaire, ni islamiste, à Badan, ni Thmour Thalqavay. أكيد النظام جمتنا مزيان لكن مام إمزورنا محسين يتحمد دي نتيد ني إطان ني بوليسيي سعيد سعد دي نتيد دي ثالث ني نتساين ني بس ني كوليرا دونك لقبالك مجزنا في الشوال لكن ني إطان ميليتير ني إطان إسلاميست ريليجيو تيوكراتيك هن تسعقنا في توقدو تندا يليون أذياف أمكاني السورة أسقيد يتسدون بوسك بود دمسلايا في رشاد زيتوت نزغاد يا ويد ويديك تفن لا تيليكوموند نزيان في البعيد تديريجين ماشا لا يونك نير ستان فينومان دار تورا مازالو تنفي مليح او يفان تشين هاكا عطيت صمد مليح امير دي زاد داكيا تيكوالي ادي تبان امين اسلحاين رشاد ما نار تيكوالي اسني تفر اي وفريد اللي با فاسيل ا كونترولي شكو ولا بلي ديمون شاكي جوستومون الا تونو ان لوغاج دي لايك كومون تو اكسبليك سا ام كات صمد نشتاكيا نعم لا كيسون بير دو فيتيس هناك الديسكور نيز عزعيث مر داخل القبائل بدنا نتفقا سوزريتني قدرنا اساسا تروح تمر القبائل دونك لانفستيسمون نسبكس وكثر اسني نروح اون كيلكو جور ايفيدامون بور لو شونجمون دو لا ستراتيجي دونك اون ستراتيجي دا ستراتيجي نسيت تبناها في سنات ما ديش كريديتين كيني باسكو بنا اسم ذا قرو
D'accord, le mouvement qui fait un cadre me discrédité, évidemment, y compris Saïd Sadi. Dans le moral standing, donc, docteur Saïd Sadi, parce qu'on est la cible. Mais docteur, au fin de désinformation à son encontre, tout là, il vient de magir, l'énonzé belek, et en plus, c'est une des républiques, en plus, le type Guadalajara, il sait ce qu'il y a, alors qu'il y a une scénario de terrain, ok. Donc, me discrédité, et de deux, avoir donc amélioré plus le langage parce que jamais c'est dit Zepotanisel, jamais c'est dit Dhina, jamais c'est dit Nouida, jamais. C'est le représentant du dogme, mais c'est dit des subordonnés. Oui, Tevansen, c'est dit, oui, non, il y a quand même des républiques, donc au nom de Kafafis islamistes, il ne faut pas que les islamistes utilisent l'islam à des fins politiques, M'Hamas, le unique gouvernement de l'autorité archaïque, c'est dit Hefs. Mais jamais qu'il y a de Rachel. Pas de rôle. Il dit de Rachel. Rachel de Rouros, mais c'est de la partie, c'est du mouvement qui se fait de l'islam et des services. Donc voilà un mec qui peut dire, la laïcité, la séparation du religieux, ça coûte que c'est des bobards, donc il va dire, Rachel de Rouros, mais c'est de l'amener, on dit Al-Habdan. Non, finalement, Rachel de Nyeron, d'ailleurs, le président n'est contre l'utilisation d'islam politique à des fins, l'islam à des fins politiques. Mohamed de rouler, mais jamais Rachid. Donc c'est une stratégie. Tout là, quand on a compris ça, dit nous voilà que c'est tout faire. Ils sont laïcs. D'ailleurs, même la parole de dimanche qui a donné des républiques, dans le mouvement de Rachid, il y a même des laïcs et de tout Ardachal pour dire que c'est un mouvement national et c'est l'image que ils se donnent, évidemment, on connaît. Les années 90, les années 90, c'est pas un travail. C'est-à-dire, la formation politique. Parce que les années, plutôt, la lutte armée, la lutte contre le terrorisme. C'est-à-dire, le plus important, c'est tout le faire. Des militants. Évidemment, il y avait un vide. Il y a les années de la clandestinité. Les années 90, même Marcel Roussel, fausse la formation politique. Ils disent que auront plus le pouvoir à diaboliser. Et ils sont ce surtout les Moussel parce que la plupart des Français sont Moussel. Et ils sont les partis, la mémoire des gens, ils sont les partis, ils sont les faiseurs d'idées, les leaders politiques. La plupart des gens qui ont été mortes, donc ils ont l'image d'une génération qui a fait le service d'Indiri, qui est la politique, qui a fait le service. Donc, c'est dépolitisé. De non-partisans, sans formation politique, en plus avec toute l'aspect politique, la sphère politique diabolisée, soit le ce pouvoir. Évidemment, le aussi, il y a les rebelles. Le pouvoir de Zépotané, parce que même nous connaissons, on occupe peu la scène avec les réseaux sociaux. Chaque soir, il s'est aidé. Il s'est aidé à Zépotané, il s'est aidé à Sakra Diyadar. Il s'est aidé à Sakra Diyadar, il s'est aidé à Narachal, il s'est aidé les islamistes de Tlemès. Il s'est aidé à Khoudim. C'est la vie privée, c'est la Khoudim professionnelle. Beaucoup d'occupations où c'est vraiment qui se met à l'halat pour propager tes idées ou d'avoir, ou essayer de se mobiliser à travers les réseaux sociaux, donc ça va être technique. Mais je n'ai pas aussi, il y a un chat. Alors, dimness toute la journée, à l'heure, il y a un chat. Ou dimness, non, comme je l'ai fait, elle se met à l'heure, il y a un chat. Et il y a un chat, il y a un chat, neuf les gars, neuf les maquillages, neuf les maïs, neuf la paix, c'est un fâchement. Donc, l'hiver, mais voilà, c'est une chose vraie. Au sein de la soutenue, on a réduit le débat politique à la fois général, je crois que général, je crois que le moyen, je crois que le moyen. Alors, on a dit que nous avons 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 dit D'ailleurs, je préfère c'est le même carcan de la médiocrité. Donc, là, il va te faire. Mais donc, justement, à ça,
بالك اترافير من لي ميسيون نيك سينيغي يمغنسن يمغنسن سورتو لي زونسيان ويديك فهم الدساتيت ويديك زان يفو اكومباني ستا جينيراسيون دوني الهاف انه بس نيني هاف تابع بكويدا مي الو موكان le mot qu'un drus, il faut accompagner les gens, il faut vraiment parler aux gens, il faut leur expliquer les choses, mais je vais être fermé. Et je pense que le petit message né à la République, ça a secoué, mais ça a secoué même les consciences. Du moins, Schmitt et Schick, ils ont joué à Ronaka, au fin, ça a révélé l'intime, c'est le fin de Belize, ça. Ou Rivgate, par exemple, Rivgate, l'équipe d'Archette, Swessel, Choukan, Tenmé, Swessel. وإذا إكسترازون كلش وإذا إكسترازون إلا قاعدين لي ديبا ليكيب لي نخاوا خاوا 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 كي كاسمي بدل الكلمة كي نخاوا خاوا فرحة ناس وقيلة تزيرينا وقيلة نو غانا نتمقدر كو قال أنا دونك خاوا خاوا الغوري تقبل الظلوط أفيك تو سا ديفيرونس أكوين مخالف لك تقبلت دونك ما دين سلم تقبل مسيحيين نا يهودين نا لايك نا ناتين نا المقابل كو قال أنا Et vice versa. Donc, lui qui, parce qu'il est Mourtina, a chiné l'aqliyat, a chiné la gestion de la cité qui est ça, ou ça de gauche, pas de droite, mais, déjà, la chawa chawa qui reste un khalaf, mais, à Kanak, on sait le même objectif. Évidemment, là, on a le même objectif qui, le changement du système, là, on a le changement du système, là, on a le changement du système, ce qui fait, donc, là, on a un débat démocratique, un débat d'éthique, là, parce que nous sommes à dire ce cas, باش وش ما عرفتش يضرب هذا يضرب الخلافه ما يضرب يداوي يضرب لي فلان ديجي نو كيكون زمان لنا خصنا غير كيما ساعه كيكونوا منو دونك انا مش فاهم توسع مينيموم كو كان انا غير صوت صوت المساعدة خويا شفنا مسلم كان بلا مسلمين وهاك اللي ثريت ما عندو كدو باش كدا في الجبهه دابا جاب الله البريزيدون كيهبل لنا هذا فازيت وطا كي بريمي مينيستر البريزيدون انا كنبدل هكا بدل هكا ناسيوناليتي كذا كتسنى ودوشي عرب شي موتين même comme un nom qui est né les jours, qui est né les jours, même l'histoire d'un millénaire. Même que ça a dit, il y a une année, il y a une année, c'est bon. Et de cela, il y a des siècles, des siècles, des siècles, des siècles, ça va être un peu plus de temps. Il faut faire ça, ça va être des choses qui sont cycles, ça va être un peu. Et donc, on s'est arrêté maintenant. Il y a que, il y a des brésiliens. Donc, d'une manière générale, pour deux raisons. Mais ce n'est pas le slogan qui dit le terrain, ni militaire, ni islamiste. L'islamiste n'est dérangé. D'ailleurs, même nous savons qu'on a comme dans les mots de la campagne de l'Irak. J'aimerais bien, nous connaissons des associations individuellement, des gens mais qu'il faut les poursuivre en justice. À ça, ils ont dit, moi, je suis en train de dire des faits d'affilée, ils me lèvent. Le grasant, je dis, c'est peut-être parce qu'on connaît ça, c'est vrai, tout d'affilée, ils me lèvent, là, je me lèvent. Moi, je suis en train de dire, ça fait le Covid-19. Donc, je mets le Covid-19 à faits d'affilée. Mais je mets le faits d'affilée, nous avons appelé, ils se propagent d'une manière incroyable. Je me lèvent, ils me lèvent, donc à ça, un vin. Un vin, ça a les maladies du monde. Donc, il est très nuisible. Et donc, est-ce qu'elle connaît vraiment? Normalement, tu vas en justice, mais qui est carré qui est le cas? Il a pas de femme. Il a pas de femme, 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 il a pas de le bonheur, la vie, ni la police, ni rien du tout. Et ça, il a pas de femme, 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 il a pas de Covid-19, il a pas de femme, il a pas de normalement, les associations organisées, là, il y a des comme qui on les identifie, on les poursuit en justice. Il y a la justice, la justice, l'injustice, il y a une loi. Donc, on en profite, même les racistes, même les racistes, les gâches, les occidents, normalement, on organise maintenant la justice. On n'a pas de fun, on a de. Donc, c'est pour ça que nous avons la responsabilité en organiser d'acquérir la diaspora parce que je pense que ça a un rôle à l'international. Exactement. Que ce soit un rôle qui font face. Il est islamiste, il est khawakhawiste, parce qu'ils sont très violents. Il faut dire que ça a donné, par exemple, il y a un des agressions, les nationalistes conservateurs qui sont en train de se faire.
Incroyable. Donc, on a déjà un coup sur pas mal de fronts. Et puis, les live vidéo, quand on a fait ce travail, on a regardé le travail, à faire mourir le travail, et existe, il a quand même dit, nous connaissons, c'est un exemple de démocratie. Parce qu'il y a des mourir le travail, on cohabite. Beaucoup de projets politiques cohabitent. Là où il y a la régionalisation, là où il y a le fédéralisme, là où il y a l'autonomie, là où il y a l'indépendance. Et là où nous avons dit, c'est un État, c'est-à-dire une forme de république, mais c'est-à-dire une forme de décentralisation, mais tellement d'autres régions sont en terrain ou projet qui, donc un veut tous mourir le travail. Il y a des démocrates, plutôt il y a des libéraux, il y a des gens de gauche, d'extrême gauche, des anarchistes, il y a des athées, des chrétiens, il y a de tout, il y a des laïcs. C'est un exemple de diversité, et je te crois que je tant que ce qui est le travail, la diversité qui, tant que le fait mourir le travail, c'est un exemple aux autres, il n'y a pas de problème. Donc, par exemple, أزكانا كوني كناريتو نكزو لسي أزكانا كناريتو موقل مثل دلت موش لتزير فقال غالا بريو لك فارت النار كونترين أزكا on va faire des concessions parce que كوني sur même sur le plan débat يولي النيفو par rapport à d'autres régions كوني on arrive à parler de laïcité ما صارش لا laïcité ailleurs ما صارش لا laïcité كوني on a dans la égalité bon l'égalité femmes et hommes ça peut être aussi un débat mené par d'autres mais on a avancé sur le plan débat qu'on est que demain même avec le changement de l'Algérie on est obligé de faire des concessions des concessions sur quoi on va faire des concessions ou moi je veux dire moi je veux dire la région tenez vous aussi arrière en temps vrai c'est moi le travail donc on est coincé ou coincé dans les deux est-ce que Hachad m'a dit l'un des mots le travail d'abord vous êtes à pire faudra des 2000 à la roche اسمي ديك الرموز القبائل تو فتحاش القبائل وراو دونك راو نس يقد فينا كوين يقد من تاعكم تاني يقد من كل جرحني يقد من الناس لي دونك اساس نقرا بلي ولا قارص نفرق كوكراو من هنا غادي تسيمون انت في لوتونوميا في الانديبوندونس في الجوسيا في الفيدراليزم ديموكرات بروغريسيست نغال دو غوش نغال دو دروات الى قوه يتكافوس دو كوين او كونترير de façon mettre de donc bah tu n'as pas livré nada win nada mort le travail car d'après le génie en plus ce que donc la stratégie génie elle va en acte dans que toi tu vois là ou alors donc on veut traiter de tous les noms d'oiseaux car on pense en public le combat qui est mais il reste quoi c'est dina ou bien c'est là ou mazal même même si les films les travaillent qui dérangent même si nada dérangent n'a qu'une chose le casse il roule le gâteau le casse il roule mort le travail وكيت تحكي دونك حكي عن تحكي دي كان مثل امزيان تم تدي تفرنس قموشي كي خطر سوا سوا شي كلان نقول لي وتفوغض يعني اكني دوني المعقول لكن قارن سنت ديالك وتجرى الشماع دانو كان كي شطح زكا قارن اللغه كيني قارن بلي القبايل اللي كنا هذاك السن ليغو هذاك السن لا جالوزي لي كوبا غيلان جاناسن نحاس ارثا جانا اذنك ني غير بدل نكتا ماشي حاجه للجزائر انسبدها موت القبائل انسبد للجزائر انسبد تفرق ذو كافا هذا شو كان الا قامت انستيخر كيما الفوق يا غانا ماشي سعيد سعد ديري داغفل ماشي فرحات مهني ديري داغفل ماشي بوعتيتي داغفل ماشي حمو بومديني داغفل ماشي هي كل هان هي كل يون يا اليون تسوي تكتي وين كارزت مليح مليح اندو يزسد اكن ملات ايوا كني انبدل ازكانا دول ذا شاكين الجان تيدينيغ مي تيدينيغ خاطر كون تي كيو ساف نزقا نخدم اسكاسيين لي دي با فنشتاكي اي واشو اي موسوثنا كي نسلمنا كي ناخذ كذا كي يكملنا في عمر في نسلم اي واشو ديال الحراك كي جامي ادامبوزين لي بريالاب ديموكراتيك نير
اش يوغادن اين كانت انك يوغادن البريال ديموكراتيك اش كو خاطر اوغادن لو فري ديبا ديال القاعات لو فري ديبا ذا شوز الديبا يتسوسين القبايل لا لايسيتي لا ديسونتراليزاسيون لي دووا دو فامي دو زون اي دو زون بريغاسن ذا شكلي يوغادن اثنين فغان اخ تخدم كان ديال قفافنا نسدو مي بضنا المغرب نوان ادينين اما كيغادن هي ودود كان ينصر لي البوفوار كان واش نطيد اسقاط النظام باش تكرر يضرب ناك وي قرن غد وي قرن غد الدرجة أمي وي قرن غد وي قرن غد الزواف وي قرن غد الأحرى ناك رانا نغي في الماس خدم ريس نايسين وكي يو البوفوار يكتفي سنا في لو ريست دو لاجيري غادي يود غادي لو ريست دو لاجيري غادي يود في سنا دونك كوني توجور سون سيبل استخدمنا مع سون سيبل واذا بغينا خمنا هذا سنيكو على رنا كنظن البوبول سنيكو على رنا دونك او فينال او فينال نكوني خسرنا نكوني خسرنا ولي تخريم هنا بديت مور في الجزائر شنو كتبنا في البروجي ديموكراتيك بروجي دو بروغريسيس شنو كتبنا في السيباراسيون دو ريليجيو اي دو بوليتيك ولي تخمم تخمم ما كاينا دونك ويكا ويكا كوني خسرنا اي وي كيني غاسن لي ميثود سامبل بور دي جوي او لو بلون اي كومبري لو بوفوار نان لي اميست il faut débattre et là pas même il faut débattre il faut se respecter mutuellement les différences non et là pas idée un délire de débat certes là pas idée une organisation peut-être se prendre pour le représentant c'est mais on a un plan c'est mais on a une stratégie là pas une stratégie c'est mais décider une chose l'organisationner leur permettra un sens dans le principe exemple le quand l'organisation le mouvement qui à l'échelle nationale à l'échelle algérienne هاد لا غراف جينيرال سيميرا كان ديك مطلق قبل هاد تطبيقنا كون اذا مولاش لورغانيزاسيون وزبيان دار الصوت اون اكسيون او سي راديكال ام ثان تصدوك يمر دونك الى قدي لي ان ديبا ترى زعما وي اسلام في مون تاع لا بروجي وي اسلام في لوتونومي في لانديبوندونس نعم ميم لا سي انا بروجي سنا ترى في لي تمنن في يري الحال ميم وي في اسلام في مون تاع اسلام في منيس ولا اثنين معروفين دانيك هذه في الدل هذه بدل بوفورك هذه لي بوفور دونك هذه لي براتيك نسال ديسبوتيزم نسال لا ديكت لا ديكتاتور نسال الدم اي غان لا من يستخدم من كونتر لو بوبل ماشي بور لو بوبل ولا اثنين يري الحال دانيك كتني ساعد وكان دي بدل دونك ويلي تنغنا في مول في مول الجزائر اي لا قاد فهمنا السبب بلي اوكون ريفولوسيون دي فموث نورمال دي كومبري لا ريفولوسيون بور لانديبوندونس دو لاجي عبان طريق قرني دي كينيت بار كريس مينو عبان قرني دي عبان رمضان يصوض يوي تو لو موند سو لا ميم طابل مي تكي تيكلار اي غار عبان اسمي دي وي تو لو موند دابور دي ولا تو لو موند لي كومينيست لي زوليما خرم من الطاس بي من الطاس باش يمكن تكش من الغرس لي كومينيست باسكو اي ديفير انسن ايديولوجيكمون لي اسلاميست باسكو دان دو فرنسا les islamistes, les ulémas musulmans, la Hamar, ils ont hésité, ils étaient pour une Algérie française. Alors, sur le cas, je suis allé, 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 Farhat Abbas avant, je suis allé, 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 c'est des indigènes, je suis allé, je suis allé, Farhat Abbas, il est capable de faire les indigènes, donc les Algériens, les mêmes droits des Français. Les ulémas, moi, je suis allé, je suis allé, مي قبل الجيري فرونسيس دونك في الديويرا مي روطار مي لا ديزيون تروح انديفيدويل مي اوتور دو كوا عبان بشكل قبل اش مثال اميكسرس لي سيس انتموث اسرس لورغانيزاسيون لا كونغريماسيون مام اي اورغانيزي لا ريفولوسيون ايزون ايماجيني مام للجزائر وزكا بلي تيني نون ميليتير دونك لي سيفلايت فرونسيين بلوراليتي سيني ديفيرسيتي قبل لا ديفيرسيتي ريليجيوس في الاول مي اي على لو كونغريماسيون مام et que c'est non sur les principes islamiques parce que des musulmans le dire le wani oui les candidats à la révolution d'ailleurs mais tu as chez des musulmans on avait des chrétiens on avait des juifs on avait par exemple en termes d'origine ça les algériens guiroulindine ça les algériens d'origine européenne donc notamment les communistes glandes candidats à la révolution Maurice Oudam Cholem Louia c'est des algériens d'origine européenne donc les diversités religieuses et ethniques il y a de la culture mais là ni sous les principes islamiques et une révolution il décale avec ça tout le monde la France a le premier gouvernement un des ministres juifs premier gouvernement et après l'indépendance donc c'est un cesse c'est un pays laïque c'est un pays démocratique c'est un pays qui est dans le civil avec le machine militaire il y a une course démocratique donc il y a des élections sur la base de projets politiques et tout mais c'est un cesse alors il y a du sel à cela même oui, de celle à cela, mais c'est en plus une adhésion individuelle, c'est même pas une adhésion idéologique. Mais c'est les mouvements des partis. Je connais à Oufen,
خدمة ثكة هي واش تطلب باز تمر ثكية نسبيا في الناس ازكى ما بغات الناس الاسلاميش ثكة كيسيني كاين كاين اقلين قبلها كاين شي نظام كاين المهم هذيك زيجتي غادي ليها ديك تمر ثكي ما تقبل ذاك والله با بروبليم مي اذا قبلنا لك ارتجنا ديال الديبا ارتجنا ديال هذه التحتيوين لا سوت التحتيوين مخالفا ارتجنا ديال سان بروجي سان استراتيجيه سان اورغانيزاسيون او بليس تكنيك تشني شي تبغى تصد ديفيزي المومون باسكو فيها ديفيزي لو بروجي سي جوستمون الوغ سان دونك فرقان البروجي سي جوستمون باسكو سبكنا البروجي سي سبكنا الاستراتيجيه سي سبكنا التحتيوين سي سورتو في مورت القبائل اني دا سرسنا طاس سرسنا خلصنا طاس باش كنا من مورت القبائل قد زاد بلي اللي دار سي سميك لو ريبريزونطون سي او كي مورت القبائل في مورت البرانيه كنت مخلص او كنت انا مصروف خدمه دي خدامه خدمه دي خدامه انا تاك عاد ان اكزومبل ديال لي لايفينو الغنوشي الغنوشي سنه كي ماشي ذكر دي تونس فلاس ايران بريزيدون لا بي ان اس مي اردوغان qui est le père spirituel des frères musulmans du monde, le Zaïm Nsen, il va dire oui, les faire, l'investissement est grave. Les faire, oui, d'ajout. Il y a pour le retour du royaume ottoman. La Libye, c'est une principauté ottomane. Il y a un peu de récupérer. Donc, qu'est-ce que vous dites? هذه خمون نوف دونك هذه ويلي فرويه باسكو يعاوني هناك يعاوني فرويه المسلمين تونس المصر لا ليبي ميم ويكين ولا اليوم مال الحكم ديال فرويه المسلمين في الجزائر دونك ناسي قيس سعيد البريزيدون تونيزيان اي تعاون في لا كارينو كونتر مشكل في ليبي يوغي اذا بغيتو نزور بوز النروس في التحليل اسمح لي الرشيد الغنوشي كي Parce que quand il y a un investissement, l'appui de lui, il y a un débat, il veut mettre en œuvre son projet, ou il y a l'appui de la Tunisie. Donc il y a un peu de temps, il y a un peu de temps. دونك الكلف لا صحيحه دونك وكينا دورا وكينا دورا اسك كوت فانت مورف دورا الدروايو بوطومون دورا اردوغان دي دي تشكور دي شكور هذا مورف جوستمون عطيك صحه راه مزيانه شكور وكي اذا تقسيان ديالو قال لك كي تقسيان ف اردوغان كي باسكو الا فكره لا فكني هذو شميت تمزغه بغات سيارتي ديال اكثر لي سنين من عثمانيين اثنى ثني طيد في طيد هذا الصح الا قال ندير الحذر في اللاس الا قال مقلل النق في اللاس تمزغ تفق وقفا الا قالت لي تمزغ نعم ولا شيء نظن قلت لي لا تاع عثمانيت لا تاع عرف لا تاع فرانسيس لا تاع امريكانيت لا تاع عبراني تاع جويف قالت لي تمازيغ لافريك دو نور لو كور لو نوايو تمزغ تموت القبائل ميدن سبت تموت القبائل بصح تتكوذ نيوك تموت القبائل تكوذ اردوغان تكوذ لي اسلاميس تكوذ لي زوكسيدونتو باسكو لي زوكسيدونتو بحنا ما كتف لك غير اللي تمزغ دي الشوال ايوا كني غادي اكسبلوتي نو ماكسيموم لي ريشات سي الناس ام البترول ام ياك لي برودوي مينيرو دونك هي ذو لا قرار نكون لي القبائل سي مزيان سوما ثاني لي اوسي استراتيج وباش انا لي استراتيج ماشي الا قد مسهام الا قد يصل العقل الا قد نسميو هو ديال وايوغ كي كان يدو سيغا في كيران كيما مزيان باسكو نسعد سوا الساعه ونبغي انا نوصني ونشتكي اشكو مازال اسكاسيين ادي لي يدك غار زداد وكان سكفو يوم باول فكان سكفو يوم باول قبل ذاك الجاول نتا كيغا كان فكان سكفو اول ما كتهضر امزيان كيما زانو كي تولى غير والني ونا غايا ميس تدار فيك ميس نتو فيرات صالح سعداوي خاطر ايوا شو صالح سعداوي صالح سعداوي دابور وين يعني ما زورني قبورني حمل غطا سطاس باسكو اي تي ان افونغارديست يفرق قبل اللوان ما سلغا ثورا ثورا شي تيزلاتيني نوت اما استقبالي ثم استعراض اتوهم معناها اسمون ديو اللي تي حيرا كي سافون تو الموند اللي تي فريمون سي انكرويابل دايور سي لو سول يتسكن فو لي ثالث نسبان ما خدم لي قال لاكاديمي بربر توجور تسكا عندها لا ثمازيغ قبيله ليدونتيتي لانجستيس اي لو ميبري الا توجور سي بور سا كي نيس نتفاغي دياس ولكن يحتاج مي طاس طاس هاك تجثر دير هذا هو اللي تاكانا هاك دينا سيد ميرس عبد الرشيد دابور في العروض سيد ميرس هكا كيفي تاس دونك كيفي دين اوكازيون باش كنا
هاد بسلاير دونك كتفكر فيكتيفلي هاد الشيء ماشي ضرر هاد الشيء ماشي البروجي كي المومون كي اسلاميست دونك ما كان بالك سي ان ميساج لليونيتي سي ان ميساج لليونيون سينور يويدي تسناغن يويدي تسناغن دي ثموث الجزائر يلمزين تلمزين سورتو ودي غادي فهم باش كتمس ثلاثة مزيغ مي هو دي غادي غادي غير زمرين تفهمن سي ثموث يشاويين سي ثموث ثموث النيرن نغي مزابيين نغي شنوين نغي ترقيين ويزمين تفهمنا سينا باللي من يويد منو منو كي ذا منو نسرثيث ان شونجمون راديكال مي ان شونجمون ان شونجمون سي ان شونجمون بوليتيك دونك تسرثيثي نخدم من نخدم تسرثيثي لا قانون سان كوغر انا غا في بروجي نديرو سكا وتسوينا راه ويكي عسكر كرنا عسكر كرنا مش كدور نبغي نسن نو كنا نزار ساني ساني نفدو للدروان نعطي زعفنا نزار ساني نفدو دونك الا قانون سان في الزيرو سكا وين ما كانت تنوض للزيرو سكا دونك ويدي لان دي ثموث القبايل بغانا تسكن تيك الكاز داني قالنا هاك ويتنا دكماس ويتنا دوتماس باسكو تلاقي اون ديفيرونس بوليتيك باسكو سيرتان كان القبايل تبان اكن النظام اخري تزايريين دونك اش تكاس ندينا غول كا غول كا كلخن دي تمثال امتيكي يكون يوث تمورت نكرتسو منو نكاين اي مولانا لونفيرونمون ليستوارنا نستوار منو سي زيك لان لي ديبا بوليتيك في مصر القبائل سي زيك لا ديفيرونس في مصر القبائل سي زيك العباد من مخالف مي عاشن عاشنا كني يمنو غير ني وين ويث ندب نونسوم تي ثان ني ويث ني ويث ني نكوني الجرح ني ويث كني يمطي نسوس لي في تكني السوس كلي خنا انا ويكي دو سنه كامله فرق لي في لا ريفولوسيون 22 فيفري دوزن فرقنا فرقنا ثمثنا فرق لا كونسيونس ديستوار فرقنا ميم سو الدار دي خامل دونك غور كون غور كون كل خن ون قيمه كني اونصومبل الا قليني اوني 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 ميم سي دون لا ديفيرسيتي ميم سي مخالف الناس و تكافو الزبوا اي بي و و و ثاني في رو بروش روا سي ني شكي و هناك تبغى دونك هي بس عام دار واد النغن سوا لي تمثل القبيل سوا صبرت مثل القبيل سوا صبرت كنت مثل الجزائر باسكو لان وينك عندنا نيك ايديولوجي بوليتيك تسنا مي كومينيست لي لوت دو مون دوك كصحا جيثن دونك كاين شتاكا كل قرار من كريتيكي كوغير انا اوكونتر شتاكا كوك لا ريشيس لا ريشيس تموت القبيله لا قاسم بريزيرفي وسن رواس نزكد باسكو كني درنا زرا بلي لافنير لافنير البروجي ديموكراتيك دي دي فرخت وقفا ماشي كان حاجه تاع موت القبيل باسكو لان دوتر ريجيون سي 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 موراكي غير دي دوار دانيو لي سي دي فيير دو لوت مي سيرتينمون سيرتينمون سو فري داك كان انا بالتلفاز تلمثني كدار شي تلمثني كي وديت الزرن بارتي مديري ارتي مديري تاع ليميسيون ديال سوا ولا انك مزيان عباني بن سالم تلقى غا انت ذي وين ذيك اشياء ديليت نجي نظام في انك دي ضرونك في الجزائر غادي تموت القبائل اللي تمزغت سومتها او ندير قيمه ذي تلويث